رحيم يار خان جي ڪچي واري علائقي ۾ پوليس جي ٻن گاڏين تي ڌاڙيلن جو حملو، 12 اهلڪار شهيد، 6 زخمي. پوليس موجب پوليس جون ٻئي گاڏيون برسات جي پاڻي ۾ ڦاٿل هيون ته ڌاڙيلن راڪيٽ لانچرن سان حملو ڪري ڏنو. حملي ۾ 12 اهلڪار شهيد ۽ 6 زخمي ٿي پيا، 5 گم ٿي ويا هيا جن کي ريسڪيو ڪيو ويو. زخمي اهلڪارن جو اسپتال ۾ علاج هلندڙ. I G Punjab police doctor Usman Anwar Rahim Yar Khan پهچي ويو. اسپتال ۾ زخمي ٿيل اهلڪارن جي عيادت. چوي ٿو ڪچي جي ڌاڙيلن خلاف آپريشن ڀرپور طاقت سان ڪيو ويندو. پنجاب جي وزيراعليٰ مريم نواز پاران گهرو سيڪريٽري ۽ I جي پنجاب کي ڪچي ۾ پهچڻ ۽ اثرائتي آپريشن جي هدايت. صدر آصف علي زرداري جي ماسڪو پوليس تي حملي جي مذمت، سندس چوڻ آهي ته قانون لاڳو ڪندڙ ادارن تي حملو برداشت نه ڪيو ويندو. وزيراعظم شهباز شريف پاران پنجاب پوليس جي اهلڪارن جي شهادت تي افسوس جو اظهار، پوليس تي حملو ڪندڙن خلاف سخت ڪارروائي جو حڪم، زخمي اهلڪارن کي بهترين طبي سهولتون فراهم ڪرڻ جي هدايت. وفاقي گهرو وزير محسن نقوي، سنڌ جي وڏي وزير مراد علي شاهه، گورنر ڪامران ٽيسوري ۽ گهرو وزير ضياء الحسن لنجار پاران رحيم يار خان ۾ پوليس جي ٻن گاڏين تي ڌاڙيلن جي حملي ۾ 12 اهلڪارن جي شهادت تي افسوس جو اظهار. سنڌ جي گهرو وزير Zia ul Hassan Lanjar security high alert رکڻ جي هدايت ڪري ڇڏي. لاهور هائي ڪورٽ سڄي ملڪ ۾ انٽرنيٽ جي بندش ۽ فائر وال لڳائڻ خلاف داخل درخواست جو ڪيس فائل وقتي چيف جسٽس اماڻي ڇڏيو. جسٽس چوڌري محمد اقبال سڄي ملڪ ۾ انٽرنيٽ جي بندش ۽ فائر وال لڳائڻ خلاف داخل درخواست جي ٻڌڻي ڪئي. لاهور هاء ڪورٽ پنجاب ۾ قلم 144 لاڳو ڪرڻ خلاف داخل ڌر ٿيڻ واري درخواست تي ٻڌڻي ڪندي صوبائي حڪومت سميت ٻين کي نوٽيس جاري ڪري ڇڏيا، جواب طلب. 21 آگسٽ تي پنجاب حڪومت صوبي ۾ ٽن ڏينهن لاء قلم 144 لاڳو ڪندي جلسن، جلوسن، ريلين، ڌرڻن ۽ احتجاج تي پابندي لاڳو ڪئي هئي. سانگي ويجهو افسوسناڪ ٽريفڪ حادثي ۾ هڪ ئي گهر جا 4 ڀاتي اجل جو شڪار، بائجي ٿاڻي جي حد ڳوٺ نئين ٻڏ وٽ پنجاب ويندڙ ڪار ٽرڪ سان ٽڪرائجي وئي، ڪار سوار عورت حنيفه، سندس پٽ محمد طاهر ۽ محمد ياسين سميت 4 ڄڻا ٿڏي تي فوت، 15 ورهين جي نينگري زخمي، فوتين جا مڙهه ۽ زخمي نينگري تعلقي اسپتال منتقل. پير جو ڳوٺ ڀرسان جاگيراڻي سولنگي تڪرار تان وڌيڪ هڪ ڄڻو قتل، ڌرين ۾ جديد هٿيارن سان فائرنگ سبب علائقي ۾ ڏهڪاء پکڙيل، ڪوٽ پل واري علائقي ۾ هٿياربندن وڏا ماڇيون واسي نوجوان عبدالشڪور سولنگي کي سکر ويندڙ ويگن مان لاهي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڌرين ۾ فائرنگ ڪوٽ پل وارو واقعو جنگ جو ميدان بڻيل، جاگيراڻي ۽ سولنگي برادري جي ٻن ڌرين ۾ ڪارنهن تڪرار تان ڏيڍ مهينو اڳ شروع ٿيل جهيڙي ۾ هن وقت تائين 5 جانيون ضايع ٿي چڪيون، 11 کان وڌيڪ ماڻهو زخمي. سنڌ جي گادي واري شهر ڪراچي سميت سڄي صوبي ۾ 27 ۽ 28 آگسٽ تي تيز برسات جو امڪان. چيف ميٽرولوجسٽ سردار سرفراز موجب تيز برسات سبب ڪراچي ۾ شهري ٻوڏ جو خطرو آهي، نئون سسٽم سڄي سنڌ کي پنهنجي لپيٽ ۾ آڻي سگهي ٿو. ايران ۾ ٽريفڪ حادثي ۾ فوت ٿيل زائرين جا مڙهه اڄ ڏهه پهچايا ويندا، 28 پاڪستاني زائرين جا مڙهه 130 جهاز ذريعي سکر پهچايا ويندا، انتظاميا موجب 15 زخمي به خاص جهاز ذريعي سکر پهچندا، ايران حادثي ۾ فوت ٿيل ۾ اڪثر واسطو لاڙڪاڻي، خيرپور ۽ ڪنڌڪوٽ سان آهي.